السلام عليڪم محمد سنڌي مشور بابا هالا سڀ سرا الله رب لاء آهي جيڪو جهانن جو پالڻهار آهي سڀ سرا الله رب لاء آهي جيڪو جهانن جو پالڻهار آهي بيشڪ الله حڪم ڪري ٿو قرآن مجيد ۾، امانتون سندن مالڪن کي ادا ڪريو ۽ حد کان نه لنگهو، بيشڪ الله حد کان لنگهندڙن کي پسند نه ٿو ڪري. بيشڪ الله حڪم ڪري ٿو قرآن مجيد ۾، امانتون سندن مالڪن کي ادا ڪريو ۽ حد کان نه لنگهو، بيشڪ الله حد کان لنگهندڙن کي پسند نه ٿو ڪري. جيڪا حلال پاڪ روزي الله تعاليٰ ڏني آهي، تنهن مان کائو، الله کان ڊڄو، جنهن تي توهان ايمان رکندڙ آهيو. معبود هڪ آهي، الله معبود هڪ الله آهي، ان کان سواء ڪو معبود ناهي. سڀ ساراهه الله رب لاء آهي. جيڪو جهانن جو پالڻهار آهي. زمين ۾ فخر ۽ وڏائيء وچان آڪڙ ڪري نه هلڻ گهرجي. اهي سڀ حرام ۽ منع ڪيل ڪم رب وٽ بڇڙا ۽ اڻوڻندڙ آهن. زمين ۾ فخر ۽ وڏائيء وچان آڪڙ ڪري نه هلڻ گهرجي. اهي سڀ ڪم حرام ۽ منع ڪيل ڪم رب وٽ بڇڙا ۽ اڻوڻندڙ آهن. پوء جيڪڏهن ڪو لاچار ٿي اهي شيون کائي، نه ظلم ڪندڙ، نه حد کان لنگهندڙ هجي، پوء الله بخشڻهار رحم ڪندڙ آهي. سڀ ساراهه الله رب لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. ڀلائي ڪندا ماء پيء سان، مٽن مائٽن سان، يتيم مسڪينن سان ۽ مٽيء واري پاڙيسريء سان ۽. ڀلائي ڪندا ماء پيء سان، مٽن مائٽن سان، يتيم مسڪينن سان ۽ مٽيء واري پاڙيسريء سان ۽. ڌارئين پاڙيسريء سان، ويجهي سنگتيء سان ۽ مسافر سان ڀلائي ڪريو، سهڻو ڳالهايو، الله هر شيء ڄاڻندڙ آهي. سڀ ساراهه الله رب لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. زمين ۾ حلال پاڪ شيون آهن، انهن مان کائو ۽ شيطان جي واٽ تي نه هلو. زمين ۾ حلال پاڪ شيون آهن، انهن مان کائو ۽ شيطان جي واٽ تي نه هلو. بيشڪ اهو توهان جو پڌرو دشمن آهي. سڀ ساراهه الله رب لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. شيطان رڳو برائي ۽ بي حيائيء جو حڪم ڪري ٿو. شيطان رڳو برائي ۽ بي حيائيء جو حڪم ڪري ٿو. ايمان وارؤ! پاڪ شين مان کائو، جيڪا روزي الله رب العالمين ڏني آهي. سڀ ساراهه الله رب لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي.